كانادا پارلامېنتى شەرقىي تۈركىستاندىن خىتاينىڭ زۇلۇمىدىن قېچىپ چىققان ۋە چەت ئەللەردىمۇ خىتاينىڭ بېسىمى ئاستىدا تۇرۇۋاتقان 10 مىڭ ئۇيغۇر كۆچمەننى قوبۇل قىلىش لايىھىسىنى ماقۇللىدى. ئىگىلىنىشىچە، 1-فېۋرال چارشەنبە كۈنى پارلامېنتتا ئاۋازغا قويۇلغان M62 ناملىق بۇ لايىھە ھەر قايسى پارتىيەلەرنىڭ قوللىشى بىلەن بىردەك ماقۇللانغان. كانادا ئاۋام پالاتاسى 0گە قارشى 322 ئاۋاز بىلەن ماقۇللانغان لايىھەدە 2024-يىلدىن باشلاپ 2 يىل ئىچىدە 10 مىڭ ئۇيغۇرنى كاناداغا ئورۇنلاشتۇرۇش تەشەببۇس قىلىنغان. مەلۇم بولۇشىچە، مەزكۇر لايىھەنىڭ ئوتتۇرىغا قويۇلۇپ ماقۇللىنىشىدا كانادا پارلامېنتىنىڭ 2021-يىلى فېۋرالدا بىر قارار ماقۇللاپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقانلىقىنى قوبۇل قىلىشى ئاساس بولغان. مەزكۇر قانۇن لايىھىسىنى ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان لىبېرال پارتىيىسىنىڭ ئەزاسى سامرى زۇبرى ئوتتۇرىغا قويغان بولۇپ، ئۇ لايىھەنىڭ ماقۇللىشىنى تارىخىي پەيت دەپ ئاتىدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ بىلەن تېلېفوندا كۆرۈشكەن. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىدا ئېيتىلىشىچە، چاۋۇشئوغلى چىن گاڭنىڭ يېڭى تاشقى ئىشلار مىنىستىرى بولغانلىقىنى تەبرىكلىگەن. سۆھبەت جەريانىدا ئىككى تەرەپ سىياسىي ۋە ئىقتىسادىي ھەمكارلىق ۋە ئىككى دۆلەتنىڭ كۆپ تەرەپلىك سۇپىلاردىكى مۇناسىۋىتى مۇزاكىرە قىلىنغان بولۇپ، چاۋۇشئوغلى تۈركىيەنىڭ ئۇيغۇرلار توغرىسىدىكى سەزگۈرلۈكىنى قارشى تەرەپكە يەتكۈزگەن. ئامېرىكا يەنە بىر قېتىم خىتاينى ئەتكەسچىلىك ۋە ساختا مەھسۇلات سەۋەبلىك ئەيىبلىدى. ئامېرىكا سودا ۋەكىلى تەييارلىغان دوكلاتقا قارىغاندا، خىتاي دۇنيادىكى ئەتكەس ۋە ساختا مەھسۇلاتلار سودىسىدا بىرىنچى ئورۇندا تۇرىدىكەن. ئامېرىكا سودا ۋەكىلى بۇ ھەقتە تەپسىلىي دوكلات ئېلان قىلغان بولۇپ، ئامېرىكا تاموژنىسىدا قولغا چۈشۈرگەن ئەتكەس مەھسۇلاتلارنىڭ 75 پىرسەنتىنىڭ خىتايدىن كەلگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بەش بۇرجەكلىك بىنا يېقىنقى بىر نەچچە كۈندىن بۇيان گۇمانلىق خىتاي كۆزىتىش شارىنىڭ ئامېرىكا ئاسمىنىدا ئۇچقانلىقىنى ۋە مۇھىم ھەربىي ئورۇنلارغا جاسۇسلۇق قىلىۋاتقان بولۇشى مۇمكىن دەپ قاراپ كۆزىتىۋاتقانلىقىنى ئېلان قىلدى. بەش بۇرجەكلىك بىنا ئېلان قىلغان باياناتىدا شارنىڭ ئاخبارات توپلاش ئىقتىدارىنىڭ ئاجىز ئىكەنلىكى ھەمدە ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئىز قوغلاۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. خىتاي شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باش كاتىپى ستولتېنبېرگنىڭ كورېيە ۋە ياپونىيە زىيارىتى جەريانىدا خىتاي ھەققىدە قىلغان سۆزلىرىنى تەنقىد قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى ياۋروپانىڭ بىخەتەرلىكىگە ئەھمىيەت بېرىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويۇپ، قالايمىقانچىلىق ئۇرۇقىنى باشقا يەرگە تېرىماسلىقى كېرەكلىكىنى تەكىتلىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ماۋنىڭ قەرەللىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ستولتېنبېرگنىڭ خىتاي قائىدىلەرنى ئاساس قىلغان ئوچۇق ۋە دېموكراتىك خەلقئارا تەرتىپكە قارشى مۇستەبىت ئۆكتىچىلەرنى يېتەكلەۋاتىدۇ دېگەن سۆزىگە ئېتىراز بىلدۈردى.